جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، ہر مظلوم دی آواز، ہر فنکار دی آواز اور ہر اوں شخص دی آواز جیکوں الاوݨ دا ول آندا ہے۔ اور ناظرین، ساݙے نال موجود ہن جناب عبدالرزاق زاہد صاحب، جیڑھے کہ ماشاءاللہ سرائیکی جھوک ٹی وی کوں لیڈ کریندے پئن۔ اور اڄ ماشاءاللہ انہاں نے جھوک ٹی وی دا وزٹ کیتا، ساݙے کول اتھاں سٹوڈیو دے وچ آئے۔ اساں سب توں پہلے تے انہاں دے شکر گزار ہیسے کہ ایہو جہی ہستیاں، ایہو جہے چہرے روز روز نہیں لبھدے، روز روز نہیں آندے۔ اور او سڄݨ آون اکھیں ٹھرن، ست بسم اللہ جی آیاں کوں، اور لنگھ آئے وے ساݙا ہاں ٹھر ڳئے۔ تے عبدالرزاق زاہد کولوں ڄاݨدے ہیں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، اپݨے ایں خطے دی اور ایں خطے دے وچ رہوݨ والے لوگاں دی جیڑھی نمائندگی کریندا پئے، کیا آہدن اے، کیا آکھݨا انہاں دا، ڄاݨدے انہاں دے کولوں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سرکار، سب توں پہلے تاں جناب ہوݨی دا ٻہوں ٻہوں شکریہ کہ تساں اتنا ہک محبت ݙیندے وے۔ جیڑھا وی جھوک ٹی وی دے دفتر اچ آندے، ہک دفعہ جیڑھا آندے، او مجبور تھی ویندے ولا آوݨ تے۔ اتنا تہاݙا مٹھاس، اتنا محبت، اتنا پیار، اتنا خلوص، الفاظ نہیں جو کیا آکھوں۔ میں کیونکہ اڳلی ڳالھ تہاݙے کولوں سݨݨ توں پہلے ایہو کجھ آکھساں کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میݙی منزل کوں زمانے لڳسن۔ تے رزاق بھائی، کیا آکھسو جھوک ٹی وی دے بارے چ کہ جھوک ٹی وی ایں ٹائم اپݨے سرائیکی قوم، سرائیکی وسیب، سرائیکی فنکار، ادیب، دانشور یا اتھوں دے جیڑھے لوگ ایسے ہن کہ جنہاں دے ایسے مسائل ہن کہ جیڑھے میڈیا تے نہیں آندے، تے جھوک ٹی وی انہاں تمام لوگاں دی نمائندگی کریندا پئے، تے کیا آکھسو ایں بارے چ؟ رضوان سئیں، کجھ عرصہ پہلے ابتدا دے وچ اساں ٻہوں خوش تھئے ہاسے کہ ناں سݨیا ہاسے کوک ٹی وی دا۔ جشن منایا ہانسے کہ سرائیکی ہک ساݙا چینل آ ڳئے، کوک ٹی وی آئے، روہی چینل آئے، اوندے بعد ول وسیب چینل آئے۔ بھئی ساݙے سرائیکی چینل آ ڳئے، سرائیکی شاعریں کوں، اداکاریں کوں پروموٹ کریسن۔ شومی قسمت کہ او لوگ، انہیں دے مالک پنجابی ہن، چند ݙیہاڑیں بعد اپݨے مفاد چا کے ختم تھی ڳئے۔ ایں وقت جیڑھی آواز ہے، اے ہک میں نہیں آہدا پیا، اے پورا سرائیکی وسیب آہدے، پورا سرائیکی بیلٹ آہدے، او بھاویں اداکار، گلوکار ہووے، جیڑھے وی محکمے نال، شعبے نال تعلق رکھدا ہووے، کہ جھوک ٹی وی دا کردار، جھوک ٹی وی دا جتنا ہک، میں اے سمجھداں کہ جتنا ہک ساݙے ایں وقت ساݙے لکھاریں دا ہتھ ہے، شاعریں دا، سٹیج دے حوالے نال اداکاریں دا، زبان دی ترقی دے وچ اتنا، اوں توں وی زیادہ ہݨ جھوک دا کردار تھیندا پئے۔ اور ساݙے وسیب کیتے خوش قسمتی ہے، ساݙے وسیب دے ݙکھ، ساݙے وسیب دے غم، ساݙے وسیب دیاں محرومیاں اجاگر کریندا پئے جھوک ٹی وی۔ بہت خوبصورت تساں ڳالھ کیتی اور ماشاءاللہ تساں خود وی ایں حوالے دے نال کم کریندے پئے وے، تہاݙا اپݨا وی چینل ہے۔ اچھا، رزاق بھائی، اساں جیڑھا نا عنقریب ہک ایسا پلیٹ فارم مہیا کریندے پئے ہیں کہ جیویں ساݙے سوشل میڈیا دے دوست ہن، جیڑھے ٹک ٹاک تے کم کریندے ہن، لائکی تے کم کریندے ہن، سوشل میڈیا دے مختلف ایپلیکیشناں تے کم کریندے ہن۔ میں چاہساں کہ اے ڳالھ اساں تہاݙے منہ دے وچوں، اے پیغام تہاݙے منہ دے وچوں لوگاں تک پہنچواؤں کہ اساں چاہنے ہیں کہ اساں انہاں تمام لوگاں کوں پروموٹ کرݨا چاہنے ہیں جیڑھے سوشل میڈیا دے اُتے کم کریندے ہن۔ صحیح۔ او بے شک ٹک ٹاکر ہن، لائکی سٹار ہن یا باقی ایپلیکیشناں یوز کریندے ہن۔ صحیح۔ جھوک ٹی وی the plate form انہاں تمام دوستاں واسطے 24 آور حاضر ہے۔ اتھاں آون، اپݨا فن، اپݨا انٹرویو ریکارڈ کرواون بغیر کہیں معاوضے دے۔ تے ایں بارے چ کیا آکھسو؟ سوہݨا سئیں، اے تاں خوش قسمتی ہے انہاں دی، اے تاں سونے تے سہاگا ہے۔ ہووݨا چاہیدے ساݙے سرائیکی وسیب دے وچ، سرائیکی بیلٹ دے وچ، جتنا سارا سرائیکی بیلٹ ہے، اوندے وچ ایہو چینل ہی تاں ہے سرائیکی جھوک ٹی وی جیڑھا کم کریندا پئے رضوان سئیں، ہݨ تہاݙی ایندے وچ موجودگی دے وچ سوہݨا کم کریندا پئے۔ اور میں سارے اپݨے اداکاریں، شاعریں، گلوکاریں، بھلے کہیں شعبے دے نال کوئی وی تعلق رکھدے، کہ میں انہاں کوں آکھساں کہ تساں آؤ، جھوک ٹی وی دے ٻانہہ ٻیلی بݨو، جھوک ٹی وی تے اپݨا فن جڳاؤ، اور ݙیکھو کہ جھوک ٹی وی تہاکوں کتھاں دا کتھاں تک کھڑیندے۔ اے میݙی دلی خواہش ہے۔ رزاق بھائی، میں اتھائیں ڳالھ آخر والے پاسے گھن ویساں، آخری ڳالھ کریساں کہ جھوک ٹی وی جتھاں مظلوم دی نمائندگی کریندا پئے، اتھائیں اپݨے شعراء کرام دی، اتھائیں اپݨے ٹک ٹاکر سٹاراں دی، اتھائیں اپݨے فنکاراں دی۔ جھوک ٹی وی نے ایک نواں پلیٹ فارم سرائیکی وسیب دے گلوکاراں واسطے مہیا کیتا ہے، جیندا ناں ہے جھوک لائیو میوزک۔ واہ۔ تہاکوں لاہور، کراچی، اسلام آباد ونڄݨ دی کوئی ضرورت کائنی، تساں اتھائیں اپݨے شہر ملتان دے وچ جھوک ٹی وی تہاکوں صحیح طریقے نال پروموٹ کریسی، تہاکوں پروموشن دا ذریعہ ݙیسی۔ اوندے واسطے جیڑھے ساݙے او گلوکار حضرات جیڑھے بیچارے اپݨی ریکارڈنگ نہیں کروا سڳدے، اپݨی آڈیو نہیں کروا سڳدے، اپݨی ویڈیو نہیں کروا سڳدے، تے انہاں کوں زنگ لڳ ڳئے، گھر ٻیٹھے ہن، او بیچارے ایں ٹائم مزدوری کریندے ودن، انہاں واسطے جھوک ٹی وی نے لائیو میوزک دا ہک آغاز کیتا ہے۔ او لائیو میوزک دے وچ بغیر کہیں معاوضے دے تساں آؤ، انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی تہاکوں پروموٹ کریسی، تہاݙے ڳاوݨے، جیویں کہ تساں لاہور، کراچی، اسلام آباد تک سفر کر کے ویندے وے، پتہ نہیں کرایہ بھاڑا کیویں چا تے ویندے وے، کیونکہ میں سرائیکی وسیب دے ہر شعبہ جات دے لوگاں کوں بڑے قریب توں ڄاݨداں۔ بیچارے لوگ اتنے کُ مجبور ہوندے ہن کہ پتہ نہیں کیا کیا سوچ کے، کیا کیا خواب، کیا کیا امنگاں انہاں کوں اتھاں گھن ویندیاں ہن۔ لیکن او تمام چیزاں ملتان دے وچ جھوک ٹی وی نے، تساں ایں بارے چ کیا آکھسو کہ لائیو میوزک جھوک ٹی وی دا جیڑھا ہے، اوندے بارے چ کیا آکھسو؟ سوہݨا، اے اچھا قدم ہے، کیونکہ ݙیکھو جیڑھا دوست اتھوں ویندے، سکھر ویندے، ٹی پی گولڈ والیاں کولوں ونڄ کے ریکارڈ کرویندے یا فیصل آباد، لاہور ویندے، او ویندے کہ جیڑھا ونڄݨ دے قابل ہوندے۔ جیڑھا شودا غریب ہے، جیڑھا نہیں ونڄ سڳدا، جیکوں کرایہ نہیں لبھدا، او تاں ریہا پئے نا۔ اے تہاݙا سوہݨا قدم ہے۔ ایندے وچ ساݙے جیڑھے گلوکار حضرات ہن، جیڑھے کہ ٻاہر نہیں ونڄ سڳدے، انہیں کیتے اے ہک سنہری موقع ہے۔ انہیں کوں آوݨا چاہیدے، آ کریں تے اپݨے ڳاݨے ریکارڈ کراون۔ اے ٻہوں سوہݨا پلیٹ فارم ہے اور ٻہوں وݙا پلیٹ فارم ہے۔ آخر دے وچ ایں ٹائم جیڑھے پروگرام ساݙا ݙیہدے پئن، ساݙے ناظرین، تہاݙے چاہوݨ والے، ساݙے چاہوݨ والے، ساݙے وسیب زادے اور وسیب دے لوگاں دا وی میں اڄ شکریہ ادا کریساں۔ میں ہمیشہ شکریہ ادا کریندا رہنا کہ ساݙے سرائیکی دھرتی دے لوگاں نے جھوک ٹی وی دے نال بڑی ساری محبت کیتی، بڑا سارا پیار کیتا، ساݙے ایں پروگراماں کوں، ساݙے چینل کوں بڑا سارا پروموٹ کیتا۔ میں شکر گزار ہاں کہ اڄ الحمدللہ جھوک ٹی وی دیاں تمام ایپلیکیشناں مونیٹائز تھی چکی ہن۔ اڄ تمام ایپلیکیشناں اوں منزل تے، مطلب اوں جگہ تے آ ڳئی ہن کہ جتھاں لوگ بڑی ساری محنت کرن تے سوچیندن کہ کاش اساں، اور ایندے وچ سب توں زیادہ ہتھ ساݙے سرائیکی وسیب دے انہاں وسیب زادیاں دے، انہاں لوگاں دا ہے کہ جنہاں ساکوں ساتھ ݙتا۔ تے آخر وچ کیا آکھسو؟ آخر تے میں ایہو دوستاں کوں پیغام ݙیوݨا چاہساں کہ سرائیکی زبان دے کوئی وی شاعر ہن، بلکہ میں سرائیکی زبان نہیں آہدا، میں سرائیکی بیلٹ آہدا، سرائیکی وسیب دے وچ کوئی وی زبان ہے، جھوک ٹی وی انہیں کیتے ٻہوں وݙا پلیٹ فارم ہے۔ آون، اپݨے تے ٻانہہ ٻیلی بݨن جھوک ٹی وی دے، اور صرف جھوک ٹی وی دے ٻانہہ ٻیلی نہ بݨن، اپݨی وی مشہوری کراون، کیونکہ اے ٻہوں وݙا پلیٹ فارم ہے۔ جھوک ٹی وی دے دروازے انہیں کیتے کھلے ہن، کہیں وقت وی آون۔ جی ناظرین، اساں آخر دے وچ اے ݙسیسوں کہ تلے پٹی دے اتے ساݙا نمبر چلدا پیا ہوسی، نمبر نوٹ فرمیسو۔ تساں گلوکار ہو، شاعر ہو، ادیب ہو، دانشور ہو، یا تہاݙے علاقے دے وچ کسے قسم دا کوئی مسئلہ ہے، مسائل ہے، او مطلب پولیس دے حوالے دے نال ہے، سرداری حوالے نال تہاݙے تے اگر کوئی ظلم کریندا پئے، کہیں حوالے دا وی تہاݙا مسئلہ ہے جتھاں جھوک ٹی وی تہاݙے کم آ سڳدا ہے، تلے پٹی تے ساݙا نمبر چلدا پیا ہے، نمبر نوٹ فرمیسو، ساکوں کال کریسو۔ انشاءاللہ تعالیٰ اگر جھوک ٹی وی دی ٹیم دی اتھاں تہاکوں ضرورت ہوسی تے جھوک ٹی وی دی ٹیم اتھاں پہنچسی۔ باقی میں ول ݙسیندا ونڄاں کہ سرائیکی وسیب دے جتنے وی ٹک ٹاکر ہن، ٹک ٹاکر سٹار ہن، یا مطلب لائکی یا باقی ایپلیکیشناں تے کم کریندے پئن، انہاں واسطے وی ساݙے دروازے کھلن، او وی ساکوں کال کرن۔ تلے جیڑھا ساݙا نمبر ہے، واٹس ایپ نمبر ہے۔ اور خاص طور تے، کیونکہ میں گلوکار اور جیڑھے شاعر حضرات ہن، شعراء کرام ہن، ادب نال جنہاں دا واسطہ ہے، او بیچارے انتہائی مظلوم ہوندن۔ میکوں پتہ ہے کہ او کیڑھے طریقے نال گزارا کریندن۔ میں خاص طور تے اپݨے انہاں فنکاراں کوں، انہاں شعراء کرام کوں گزارش کریساں کہ تساں اپݨے اپݨے جیڑھے انٹرویو ہن، اپݨے اپݨے کلام ہن، اگر تساں کتاب نہیں چھپوا سڳدے، تساں جھوک ٹی وی تے آ کے اوہو کلام اپݨا پیش کرو، اور انشاءاللہ تعالیٰ قیامت تک تہاݙا کلام محفوظ رہسی۔ اور باقی میں ݙسیندا ونڄاں کہ بغیر کہیں اجرت توں، بغیر کہیں معاوضے توں، انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی تہاݙے نال کھڑے اور نال کھڑا رہسی۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اڄ ساݙے نال موجود ہن جناب عبدالرزاق زاہد صاحب۔ میں ہک دفعہ ول تہاݙا شکر گزار ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور اپݨے خادم رضوان حسین کوں ݙیسو اجازت، اور کوشش کریسو کہ ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اور آخر وچ ہک ڳالھ میں ضروری سمجھداں کہ تساں اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ تساں ساݙی ویڈیو کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، اور ساݙے جیڑھی ہݨ تک دی کوشش ہے، ماشاءاللہ 2 سال قریب ہووݨ والے جھوک ٹی وی کوں بݨے کوں، اور انہاں 2 سالاں دے وچ جیڑھی جھوک ٹی وی نے اپݨے سرائیکی وسیب دے وچ، سرائیکی وسیب دے علاقے دے لوگاں دی، او بے شک پنجابی ہن، اردو ہن، پختون ہن، بلوچ ہن، کہیں وی زبان نال انہاں دا تعلق ہے، جیڑھی نمائندگی کریندا پئے، ایں بارے ساکوں ضرور ݙسیسو۔ آیا کیا تساں ساݙے ایں کم دے اتے اور ساݙے ایں مطلب نمائندگی تے مطمئن ہیوے تے ضرور تساں ݙسیسو، اگر مطمئن نہیں وے تے ول وی ساکوں کمنٹ سے ضرور ݙسیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔